እቲ ስደተኛ መንእሰይ ሻምናይ ክፋል አቦ ይስሐቅ ነቲ ክርክርን ተቃውሞን ዝምታን ከም ናብርኡ ገይሩ ተቐቢልዎ ስለ ዝነበረ ሎሚ ዶ ይመፁ ፅባሕ እናበለ ልቡ ጠልጠሊሉ ክፅበይ ጀመረ እዞም ናይ ለሰ ጌራር ኣጋንንቲ ካብ ናይቶም ቀዳሞት ዝሓሹን ዝማዕበሉን ነበሩ እቶም ቀዳሞት ንይስሐቅን ነቶም ደቂ ዓድን ከይተረፉ እዮም ዝሓስዩ ነይሮም እዚኣቶም ግና ነቲ ዒላ ደኣ የግድፍዎ እምበር ይደፍንዎ ኣይነበሩን እኳ ደኣ እታ ዒላ ክሳዕ ዝኩዕተሎም ኣፅቂጦም ይፅበዩ ነበሩ ይስሐቅ ኣቦይ ክምንዝዕዎ ከምዘይመፁ ምስ ረኣየ ግና እታ ናይ ፈተና ግዜኡ ከም ዝተወድአት ተረድኦ ኣዝዩ ተሓጐሰ እግዚኣብሄር ኣርሒቡልና እዩ እሞ ኣብዛ ሃገር ክንፋረ ኢና ኢሉ ድማ ረሓቦት ብምባል ነታ ዒላ ሰመያ ከምዚኣ ዝበለት ትዕግስቲ ርኢኹምን ሰሚዕኩምን ከምዘይትፈልጡ ርግፀኛ እየ ንኹዓቲ ዘይኮነስ ንመንዛዕቲ ዘደንገለት ትዕግስቲ ምዃና ኣስተውዒልኩምላ ደለኹም ከምዚኣ ዝበለት ዓመፅ ኣብ ልዕሊኹም ከም ዝወረደት ጌርኩም እምሕሰብዎ ክንደይ ግዜ ምተዓገስኩም ንሓንቲ እኳ ንጋዳ እምበኣር ከምዚ ዝበለት ንጸላእቲ እተረብርብ ትዕግስቲ ክትፈልጥዋ ስማ ትዕግስቲ ክርስቶስ እዩ ዝበሃል ጐይታና ኢየሱስ እኮ ነዛ ትዕግስቲ እዚኣ ኣብታ ናይ ከረን ስብከቱ ከም ዘላታ ብስእላዊ መንገዲ ኮፍ ኣቢሉልኩም ኣሎ ንኽፉ ኣይትቃወምዎ እብለኩም ኣለኹ የማነይቲ መትልሕካን ዝወቕዓካ ግና እታ ኻልአይቲ እውን ምለሰሉ ነቲ ኽማጐተካ ቐሚሽካ ኸዓ ክወስድ ዝደሊ እታ ኽዳንካ እውን ሕደገሉ ሓደ ምዕራፍ ንዝሰሓበካ ክልተ ምዕራፍ ምስኡ ኺድ ዝብል ቃል ጐይታ እኮ ከምዛ ኣቦ ይስሐቅ ዝገበራ ምግባር ማለት እያ ካልእ ምስጢር ይብላ እዛ መለኮታዊት መምርሒት እዚኣ ይትረፍ ኣብ ዓለም ንዘለኹም ነቶም ሰዓብቲ ክርስቶስ ኢና እትብሉ መንፈሳውያን እኳ ዳርጋ ኸም ዕሽነት ኮይና ኸም እትረኣየኩም ጽቡቕ ገይረ ፈልጥ እየ ንዓይ ኩሉ ግዜ ዋላ ኣብዚ ዘለኽዎ ቦታ ኮይነ ክሳዕ ሕጂ ትገርመኒ ነገርሲ ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ ኣርኣያ ክርስቶስን ሃዋርያትን ነቢያትን ብዓይኖም ይኹን ብጽሑፍ ክርኡ ዘይተዓደሉ እቲ ኣብ ሓድሽ ኪዳን ንዂሉ ሰብ ዝተዓደለ ጸጋ መንፈስ ቅዱስ ዘይተዓደሉ ሰባት ነዛ ትዕግሥቲ ክርስቶስ ክላበስዋ እናኸኣሉስ እዞም ኣብ ዘመነ ሓድሽ ኪዳን ዝተፈጠርኩም ኣርኣያ ክርስቶስን ቅዱሳን ሃዋርያቱን ዝረአኹም ንቅዱሳት ጽሑፋት ከም ምስንጣቕ ጸጉሪ ጌርኩም እትፈልጥዎ ኣብ ብዙሕ ምስጢራት ብምክፋል ጸጋ መንፈስ ቅዱስ ዝተቐበልኩም ሰባት ክነስኹም ከም ጡብ ብዕራይ ቄዕ ትብል ትዕግስቲ ዝሰኣነኩም ምኽንያት እንታይ እዩ ትብል እያ ድሓን ነዚ ሕቶ ተጠንቂቕኩም ሕሰብሉ ኣብ ቅድሚ መንበር ፍርዲ ክርስቶስ ምስ ቆምኩም ብግዲ ክትምልስዎ ኢኹም ናብ ተምልጥዎ ይብልኩምን ናብ ርእሰይ ደኣ ክምለስ ኣቦ ይስሐቅ ነዚ ዅሉ ኣብ ልዕሊኡ ዝወረደ ግፍዕን ዓመፃን ከዘንትወለይ ከሎ ውሽጠይ ሓዊ ክእጐዶ ኸሎ ይስማዓኒ ነበረ ነገር ቈልዓ ግዲ ኾይኑ ንምንታይ እሞስቕ ትብሎም ዘይትበኣሶም እሞ ዒላኻ ዘይትመልስ ዝነበርካ ምስ በልክዎ ክምስሉ ድሕር ምጥማት ኣተዓሻ ስቕ ኢልካ ተዓጊስካ ስምዓኒ ሓይሊ ትዕግስቲ ካብ ሓይሊ በትርን ሰይፍን ከም ዝብርትዕ ዘርኢ ታሪኽ እየ ዘዘንትወልካ ዘለኹ እናበለ ርእሰይ ደሪዙ ኣህደኣኒ ኣኣምኖን እፈትዎን ስለ ዝነበርኩ እዩ እምበር ትዕግስትስ ንሓይሊ ክትስዕራ
እስሞ ዘይከውን ዝብል ሓሳብ ታዝርከባ ናይ ምስማዕ ዓቕለይ ፀንቂቕዋ ነበረ ኣባሓጎይ ንጎረርኡ ድሕሪ ምፅራግ ብብሩህን ሕጉስ ገጽ ታሪኹ ቐጸለ ዝገርመካ እዩ ኣብ ሓደ ረፋድ ወዮ ዝሰጎጉኒ ንጉስ ኣበመለክ ንሱን ሓለቓ ሰራዊቱን ካልኦት ሽማምንትን ማእለያ ብዘይብሎም ወታደራቱ ተዓጂቡ ይመጸልካ ርኢ ምሳበልክዎም ኦሮማይ ሕጅስ ንዓይ ንስድራይ ኣጥፊኦም ንብዘሎ ጥሪተይ ክዘምቲኦም መጺኦም ኢለ ሓይለይ ጠሊሙኒ ካብ ኮፍ ዝበልክዎ ምትንሳእ ክሳዕ ዝስእን እየ ሰንቢደልካ እንተ ተዓዘብክዎ ድማ እቲ መንፈሱ ግና ናይ ውግእን ዝምታን ዝምባለ ይነበሮ ቁርብ እዛ ልበይ ህድእ ኢላትለይ ኣምላኽ ይመስገን ጥልዕ ጉንብሕ እናበለ ብኣኽብሮት ናብቲ ደንበይ ክኣቱ ምስ ረኣኽዎ ነገር ናይ ድሓን ምዃኑ ተረዳእኒ ብምባል ወግዑ ቐጸለ እቲ ብድሕሪኡ ዝነገረኒ ነገር መኣዝን ኣተሓሳስባይ ዝቐየረን መቐረት ናይ ፍረ ትዕግስቲ ኸስተውዕሎ ዝደገፈኒ ፍሉይ ተኣምር እዩ ኣባሓጎይ ዓዲ ድሓን ምዃና ምስ ፈለጠ ነቲ ንጉስ ብላዕሊ ኾነሉ እሞ ጸሊእኩምንስ ካብኣኻትኩም ዶ ይሰጎግኩምኒ ንምንታይ ደኣ ናባይ መጻእኩም በሎ ሕሰብዎ ንንጉስ ናይቲ ሃገር እዩ ኸምኡ ዝብሎ ዘሎ ንሱ ድማ ኣብታ ምድሪ እቲኣ ስደተኛ ኾይኑስ ማዮምን ሳዕሮምን እኽሎምን እናተሻመወ ዝነብር ዘሎ እዩ ንሳቶም ዝመለሱሉ መልሲ ይትረፍ ንኡኡ ንዓይ እኳ ድሕሪ ኣስታት 100 ዓመት ልክዕ ከም ዝበርቂ ዝወቕዓኒ እዩ ኣሰንቢዱኒ እቲ ሰባትን ጣዖት ዘምልኹ ኣሕዛብን ምዃኖም ከይተርፍ ዝወሰኽዎ ሓሰት ገዲፍካ እቲ እግዚኣብሔር ምሳኻ ኸም ዘሎ ኣረጋጊጽና ርኢና ኢና ዝብል ቀንዲ ዘረባኦም ኣዝዩ ዘገርም ኣባህላ እዩ እዞም ፍልስጠማውያን እዚኣቶም ብኣጋንንታዊ ጣዖት እምበር ብእግዚኣብሔር ዘይኣምኑ ኣረማውያን ምዃኖም ኣይትረስዕዎ ኣምላኽ ድማ ኣይሽንኳይ ነዚኣቶም ነቶም ቅዱሳት እኳ ብኣካል ኣይተራእዮምን እቲ ሓቂ ከምዚ እንተ ደኣ ኾይኑ ከመይ ገይሮም ደኣ ምሳኻ ኸም ዘሎ ኣረጋጊጽና ርኢና ኢና ክብሉ ኽኢሎም ኢልና ክንሓት ትግብአና ብኣንጻሩ ከም ኣሕዛብ መጠን ናትና ዘዝብልዎ ገገዲፉሎም ክኸይድ ምስ ረኣይዎ ብዝገደደ ኽንዕቅዎ ከምዘይ ሰብ ክርእዎ ኢኻ ትጽበዮም ኣምላኽ ምስኡ ኸም ዘሎ ዘርኣዮም እምበኣር እቲ ንኣታቶም ጥራይ ዘይኮነ ንኣምላኽን ንቅዱሳኑን ከይተረፈ ዘደንቕ ትዕግስቱ እዩ ገለ ገሌኹም እቲ ኣምላኽ ኣብ ሕርሻኡን ኣብ ጥሪቱን ዝሃቦ በረኸት እዩ ኢልኩም ከም እትሓስቡ ይርዳእኒ እዩ እዚ በረኸት እዚ ግና ቅድሚ ነዚ ትዕግስቲ እዚ ምርኣዩ ካብ ኣቦኡ ኣብርሃም ኣትሒዙ ዝነበረ እዩ በዛ ትዕግስቱ እዚኣ ህላውነት ኣምላኽ ከርኢ ዝኸኣለ ፍሉይ ናይ ኣምላኽ ሰብ ምዃኑ ኣስተውዕሉ እቲ ክሳዕ መወዳእታ ምዕጋስ ነቲ ብክርስቶስ ዝተዋህበካ ድሕነት እትዕቅበሉ ንምድሓንካ ፍጹምነት እተልብሰሉ ንነፍስኻ እተጥርየሉ ጥበብ ምዃና ክርስቶስ ጐይታና ጽቡቕ ገይሩ ገሊጹልኩም እዩ ንኣይ ኣብ ህይወተይ ኣዝያ ዝጠቐመትኒ ካብ ኣባሓጐይ ዝወረስክዋ ባህሪ እያ እዛ ትዕግስቲ እዚኣ ካብኡ እንተ ዘይወርሳ ንበደል ኣሕዋተይን ኣብ ባርነት ኣብ ማእሰርቲ ዋላ እውን ኣብ ስልጣን ከለኹ ንዘጋጠሙኒ ትዕግስቲ ዝጠልቡ ኩነታትን ክዕገሶምን ክዕወተሎምን ኣይምኽኣልኩን ነይረ ንፍረ ትዕግስቲ ድማ ብዛንታ ጥራይ ዘይኮነ ብግብሪ እውን ከስተማቕራ ተዓዲለ እየ
كاب أبا حقوي بزح تمرتتات تمهيرة أكوا انتخونكو نزا ناي تأقستز الداركت مرتقن فتسيمو يلبون كاب دغامو وي جيغاوز تمهاركو وون علو كامتا ناي أبراهام أبوو كلت تعبيت جيغاتات نمفتسام تقاريبو كوان تنبره اكزي أرهير جن كاود كتاد حانو اب زمنو كمتن اي ابراهام زبالي تميتن درك ان مساقات امو ناب قبس قصو خوارد حسبه اكزي أرهير جنا برائي تقليسو كي ورد كالكولو ابراهام سلزيزن تولوديو ويس نسو زي اغلب اللو خوينو نمن تاي نسوون كم اخم زفتاني زي حتتكوو كل جزيئة التعساني كابناي كلتي ام تاريخ تبقيسي جبس ازبلوها هاجر كمي تسلعنن تفرحنن كم زنبرت خنقركم عيك إليني دحر احواتي شيت امني ناب جبسي باريا خوين مساعته مستي بزعبا جبس ازس انحن مسلي تزاميدو كمي تسلميتن كم زنبره عملاق ترى يزرد عليه بتا ازياء التسكفني نخلو أبال سدرابيتنا بفلاي قنعي ازي مرير واقا زخفلتني أباب بحقوي يسهاقن انو حقوي ربك ازرا أخوا أب سدرابيتنا ترى زي كونا دما أو كل ولدوتاتن سدرابيتاتن التريقة اعناويت بحري دما أمون قدك إخا أدلوان شاران مقبارني أب أملاخ أدلوان زبهال كمزيلبو ملو مسحف زرقا قسألكم حكيو بأنصارو قوادا إكزياب هير بزيادة نابتدوخو من زفتو نقر زيبلو حات سبي زدالو إكزياب هير نسعد كانن نسعد كن زفتو مخانو ووهب كوينو بزيادة اغن بزعبا اتي بحاتيات زودقن زقوسلن ولدو خمز قدسن كمز سعتن قويتانا يسوس كريستوس بسقا اما اكلكم ابزنبرو اللقوان زرقا قصو حكي اتي اني نحاتان امبر نسعد كانسي خصوة عيمت اخون نسحا خابزي دليو تسعان تشعاتن نسعد كانسي بحادة زن الصحات أب سماي أبي حاقوس كخوونيو زبالكم كال مجلس ناي تقدس بحريو دايكونا تسعان تشعاتن تعياتن كاب أبرو زيف اللياء أموناتن أباقي أحاديقو روبان كوربان وريدو نهيواتو أبني أراوي تحادقا أأتيو زداليا مسرخة بعد ما أنتقيناي كوبلاليا انتا يركي خندز خلو زاد كم كني إلو ببتر إناد السقاي خلقبازي كونس أب كسادو حنجيرو تخناقينو مسحواتاي صنبرا تفي آس لزرقة بعد ما غوربابتو تصويعو صنبل مقبارو كم ولادي وي كم قاسادك خامتن نمن بزياد أخد قدسن كتكناقنن كم زقباكا زملكتيو عبزا اندا بحقوي قنا نتم وحدا دقوم تماغيلوم دارقا عدميهم ملو ابزحو الكوينات يوم احليفو مو عب بحقوي مس ايساو الشاريو عب باي ربك ادما مس ابو يعقوب وقنا نزوم ام مدري بزي كان حد حدوم كال احاو زي بلو محوات كلت بدمنا بزي الدلالي وصلاتي ام عبلوهم اتزحزن دما اتندقوم نتحده كابتحده قبلي صوم زفتولو مخنياتيو عباي ربكا نفسه صور كلا اما حسنا لك عرسون بأسز اللوخ مسل زدفافو اقول عوز اللو خوينو مستسمع ازيات شاقيلا كمزي خاب كونه دا نمنتاي نبرا اللغو كسع مبال بسحت اتي ازيو زقرمن سحقو سندما بزعبا اتزا الشاقلا زلو قداي نا اكزي عبهير
بسألات كتحتت نام نايت سألات سفرام خادي اتي ناب او بممسعاز تحقوس املاق دما نسألات اخين عاقه اما هسانكي كلت هزب اللو كاب كرسخون كلت هزب غفل علي يوم اتعاد هزبي خط خال اي هزبي خبرتعيو اتعابي نتن اشتو خقزعيو بمبال عب كبدا كل عطراي زي كونه عب بيت مستيرات ونت اني ساخم زلانا كرا كم ولاديت متان كلت ام كبرتعولان عب بيت خوخونولان بونو بؤتا دفي اخت لمن كفل علي زي كونس حاد خوخونو لاخت لمن متقبئ كم تزتبح للا مانتا مسولد الدمة بقتا شاران اي تبرتوع كخوون يزتبح للو خونت مسؤو انت اشاروات مسعام لخزو وقنات كوينو قدتا سميعوا نتفل اللي كتتسبوبو زي كونس كتقفحوت عدكت اتي باملاخ برتعن عبين كخوون زتمدبلو مو دقف هاي الليوني بان صارو اوسانن تكبارن املاح اذا طبلق ابيلا بمتتتاو تبلاشو خمزلا كتردا يزغبا نسا نتي ايساو كاب املاح زسانو بعلا بني ادنتا حياونت كتمل علون نلبو ختهد ان متغبا نسا غنا نياقوب بزعبا حو إيساو حماقن نايبلت سمعيتن كمزهلوا غيرا عبيتو أبلبي أبو ياقوب زنبرقن عنان نصهنان بتنكولن بحاسوتن بكالتو إثي عبين برتعن مخان كاب أملاق زيكونس كاب أخم استقبلو تقبر تقادلت كمز قبع اي تردعاتو نمبر كد قفو بمفتانا عملاق نتزبالوغ قبر عقمز قيس سعانو استسكفت يزم سلازلو سلازد ما كبر عملاق تسرق كمزلا كتستو علم تقبه دهر ازي ياقوب عملاق كمزبارو خود يخا حسب ويس بنياد ديوت ابابن متلالن كمز تبارخه إز حسب إذا تبقسون بحقن بحر ياوكوا انتخونه إذا السرارح عقن سقاون سيطانونيو مغنياتو حاسوتن متلالن سيطانون بر عملاقاوي كونن وصيتون رؤسو عبي مرقا قزيو إذا سدرابيت تبتاتنت نساون نتئت فتوى وداسي إنا مستزيت فتوى وداتا رفت كيك أتل الله زنبرا شغلوتن فرحاتن ناي تقبارا وطيئت يو زنبرا كل جيزي كمت حواريا يعقوب زبالوكم سيت عناويتن مدراويتن تقبب سلام بيت كايو ززرق أبو يسحا أكوا منالبات نتاني عباي ربكا عدلو ككحاسي لي ازخوون ناب ايساو قصو ززوه اتي كاب عديو فقريز سعنا حاوبوي ايساو كاا نتي فقريز هبو زنبرا عبوو خحقوس حادينون كشينون نبينو اناب لعي مرغان برختن كركب تقادله اتي عمونغو ابوين حاوبوين زتقستقونتات اسعبنا خنريوينا عانقنا اتقن دقداي نايزي شاران عدلوون سلزخونكو ملس سيلخ زكرو خلوخو والا عبزبو تعرفت خلوخو كوا تصبو اي سمعنني يترف ابتوم كاب ابراخي زفريوم دك اي أمونغو أحواتي كوني أمونغو إتوم أب كبابيي زلو سباتون زخون عينت أدلوون شاران كي قبر أب كل عنتي والسنكو.